جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جی ناظرین، اساں ایں ٹائم قلعے تے موجود ہیسے۔ 1818 دے وچ رنجیت سنگھ نے سرائیکی قوم دے اُتے جیڑھا ظلم کیتا، بربریت کیتی، ساݙے نال ظہور احمد دھریجہ صاحب موجود ہن، انہاں نال ڳالھ کریندے سے، انہاں کول ڄاݨدے سے کہ کیا آکھݨا انہاں دا۔ ٻہوں مہربانی جھوک ٹی وی سئیں، رضوان قلندری سئیں، میں تہاݙا ٻہوں شکر گزار ہاں۔ جیویں ساری دنیا کوں پتہ ہے کہ 2 جون کالا ݙینہہ ہے، ہیں ݙینہہ رنجیت سنگھ، رنجیت پلیت اساݙی سلطنت ملتان دے اُتے قبضہ کیتا ہئی اور 200 سالیں دے وچ ساݙے اٹھ نسلاں کھا ڳئن۔ اساں مسلسل 200 سالیں توں سراپا احتجاج ہیسے، سرائیکی قوم سراپا احتجاج ہے، سرائیکی وسیب دے کروڑاں لوگ سراپا احتجاج ہن۔ ہݨ اکھیندن ساݙے کول ݙو تریہائی اکثریت کینی۔ میں پچھداں ظالم دے پترو، کیا تساں جݙاں صوبہ ملتان کوں پنجاب دا حصہ بݨایا ہئی، کیا ہوں ویلے اسمبلی دے وچ بل پاس کیتا ہوے؟ کیا تساں ریفرنڈم کیتا ہئی؟ کیا تساں الیکشن کیتا ہئی؟ سارا کجھ تساں بدمعاشی دے زور دے اُتے کیتا ہئی اور تساں ساکوں اونویں واپس کرو۔ اور تہاکوں شرم آوݨی چاہیدی ہے۔ ناں اسلامی جمہوریہ پاکستان ہے اور رنجیت سنگھ دے تساں مجسمے بݨیندو، رنجیت سنگھ دے مجسمے دی پوجا بݨیندو اور رنجیت سنگھ دے تساں مقبرے بݨیندو، جبکہ نواب مظفر خان شہید دا جیڑھا مقبرہ ہئی، جیکوں انگریزیں مسمار کیتا ہئی، او اڄ تک بحال نہیں تھیا۔ تہاکوں شرم آوݨی چاہیدی ہے۔ ہیں قلعے دے اُتے او توپ کھڑی ہے، ایندی شان تساں اے لکھی ہے کہ اے فتح ملتان دے وقت کم آئی۔ لعنت ہے تہاݙے اُتے۔ اور جیڑھے او سامݨے کھڑن چھے حملہ آور انگریزیں دا قبراں ہن اور حملہ آوریں دا قبراں ہن، جنہاں دفاع کیتے ایں ماں دھرتی دا، انہاں دے قبریں دے نشان کینی۔ کیہو جیہا تہاݙا پاکستان ہے؟ کیہو جیہا تہاݙا اسلامی جمہوریہ پاکستان ہے؟ کیڑھے منہ نال تساں پاکستان دی ڳالھ کریندو؟ کیڑھے منہ نال تساں نظریہ پاکستان دی ڳالھ کریندو؟ سارا تہاݙا کوڑ ہے۔ تساں بے ایمان ہیوے۔ تساں ہی مشرقی پاکستان کوں توڑوائے۔ تساں ہی ملک دے وچ جتنا وݙا بحران ہے، ہوندے ذمہ دار ہیوے۔ اور پنجاب ہی ذمہ دار ہے۔ اور اساں پنجاب کوں تسلیم نہیں کریندے۔ اساݙی اپݨی سنڄاݨ ہے۔ اور اساݙے بزرگاں آکھے، جیں نہ ݙٹھا ملتان، نہ ہندو نہ مسلمان۔ اور ہیں بہاؤالدین زکریا ملتانی سئیں آکھے، ملتان ما بہ جنت اعلیٰ برابر است، آہستہ پا بنہ کہ ملک سجدہ می‌کند۔ اور آگرہ اگر دلی مگر ملتان سب کا پدر۔ کیویں تساں تاریخ کوں کوڑا کریسو؟ اور اساݙی تاریخ ہے، اساݙا وطن ہے، اساݙی دھرتی ہے، اساݙا خطہ ہے، اساݙی تہذیب ہے، اساݙی ثقافت ہے۔ اساں نہ تہاݙے کمی ہیسے، نہ مزارع ہیسے، نہ ٻیٹھے ٻلہائے ہیسے، تہاݙے پیو کنوں وی سرائیکستان گھنسوں انشاءاللہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال گفتگو کریندے پئے ہن جناب ظہور احمد دھریجہ صاحب، اور ہݨ ساݙے نال موجود ہن جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا محمد فراز نون صاحب۔ انہاں کولوں ڄاݨدے ہیں کہ رنجیتی طاقتاں اڄ وی سرائیکی قوم دے اُتے، سرائیکی لوگاں دے اُتے ظلم کریندیاں پئین۔ کیا آکھسو تساں ایں موقع دے اُتے؟ جی، شکریہ جھوک ٹی وی۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ہر سال اس جگہ تے اڄ کٹھے تھیندے ہیں اور بہاؤالدین زکریا دے مزار دے اڳوں اے پیغام ݙیوݨ، کیونکہ مقبرہ اے اپݨا مظفر خان سدوزئی شہید دا وی اتھائیں ہے مزار، اور اساں انہاں کوں خراج عقیدت پیش کریندے ہوئے اے رنجیتی سوچ، رنجیتی قبضے دی مذمت کریندے ہیں۔ اڄ جیویں تساں ݙٹھا کہ اتھے پتلے کوں نذر آتش کر کے اے پیغام ݙتا ڳیا کہ جیڑھا وی اس دھرتی دا غاصب ہے، ظالم ہے، اوکوں ایویں ساڑا ویسی، ایویں اوکوں مسمار کیتا ویسی، نہ کہ اوکوں اساں اپݨا کݙاں وی کوئی ہیرو تسلیم کر سڳدے ہیں۔ اور اڄ اساں اے وی مطالبہ کریندے ہیں کہ جیڑھا غاصبانہ قبضہ 1818، 2 جون کوں تھیا ہئی، اوں توں ساکوں واگزار کیتا ونڄے، تخت لاہور دے اس غاصبانہ قبضے توں نجات ݙتی ونڄے۔ اساں اپݨا آئینی خود مختار صوبہ چاہنے ہیں، کیونکہ ہݨ صوبائی نظام ہے، ریاستی نظام کوئی نہیں، لہذا حکومت اپݨے وعدے دے مطابق فوری طور تے سارا سرائیکی صوبہ ساکوں ݙیوے۔ بہت شکریہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال صوبائی صدر نعیم خان ڈاہ صاحب موجود ہن۔ اساں انہاں کولوں ڄاݨدے ہیں کہ سرائیکی قوم دے اُتے اڄ وی اسے طریقے ظلم کیتا ویندا پئے جیویں کہ 1818 دے وچ کیتا ڳیا۔ تساں کیا آکھسو ایں موقع تے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اس موقع تے ایہو آکھساں کہ ذرا تاریخ دے ورقے چا تے ویکھو، اے خان مظفر خان شہید جیں والی ملتان، ملتان دا مقصد صرف ملتان دی حد تک نہ ہئی، ملتان اس ٹائم ریاست ہئی ٻہوں وݙی، جیں دیاں حداں ساہیوال توں لے تے کوٹ مٹھن تک اور کتھوں تک، بکھر تے میانوالی تک ہن۔ تے مظفر خان سارے سرائیکی قوم دی دفاع کریندے ہوئے شہید ہو ڳیا۔ اور رنجیت سنگھ جیڑھا 90,000 اتھے لڑکیاں اور لڑکے، اے لڑکیاں اور عورتاں قید کر تے نال لے ڳیا۔ تے جیڑھے او رنجیت سنگھ نوں ہیرو منیندے ہن، اساں تاں ہیرو محمد عربی نوں منیندے ہیں۔ او رنجیت سنگھ نوں جیڑھے منیندے ہن، تے میں سمجھدا اس ٹائم جیڑھا ناجائز انہاں اتھے اتھے عورتاں نال زیادتیاں کیتیاں اور 90 قتل کیتے۔ میں سمجھدا اسے خون دی پیداوار ہن جیڑھے رنجیت سنگھ نوں آپ دا ہیرو منیندے ہن۔ اس موقع تے خان مظفر خان شہید نوں سلام پیش کرینا تمام سرائیکی قوم دی طرف، تمام سرائیکی قوم دے اڳواݨاں دی طرفوں، اور رنجیت سنگھ نوں میں لعنت بھیجینا اور انہاں تے لعنت بھیجینا جیڑھے رنجیت سنگھ نوں آپ the hero منیندے ہن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جناب، ساݙے نال گفتگو کریندے پئے ہن نعیم حیدر خان صاحب۔